করে দেখে নিও किताब भी सब बराबर रखना वहाँ पे होले इधर पे चला है أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. آمين. अल्लाह की दुआ करो, अल्लाह ताला जल्द से जल्द कुरान करीम को मुकम्मल करने की तौफीक अता फरमाए। मेहनत करना ज़्यादा नामा पढ़ना क्या लाइट आ रही है? हाँ हेलो